دیوان ءَ دیمتر ءَ برگ ءِ واستہ واجہ برکا بلوچ ءَ گوں دستبندی کناں کہ بئیت وتی ہیالاں درشان بہ۔ واجہ برکا بلوچ۔ السلام علیکم۔ کلیں دیوان۔ فرانز کافکا ءِ وانگ ءَ اتاں یک روچے، گڑا یک و دو آزمانک آئی ءِ منا دوست بیت، ہمچو واجہ زاہد صاحب گپ ءَ۔ گڑا فرانز کافکا ءِ لہتے آزمانک ما رجانک کت۔ یک آزمانکے کہ انی من گون ایں، ایشی ءِ سرحال ایں ناہدا۔ ناہدا اے وڑا بندات بی کہ من زاناں ناہدا نیاں؟ من پہ کوکار گوشت۔ تو؟ یک برزیں سیاہ دیمیں مردکے ءَ گوشت و دست وتی چماں پر مشت، گوشئے واب ءِ ملارا پوتو دئیگا آں۔ من ماں تہارماہیں شپ ءَ سکان ءَ اتاں۔ منی سر ءِ بان ءَ یک مرمرانکیں کندیلے روک ءَ، داں ہمے مردک آتک و منارا یک دیمے تیلانک دئیگ ءَ لگت۔ من چہ وتی جاگہ ءَ دست کش بئیگ نہ منت، گڑا آئی ءَ وتی پاد منی دلبند ءَ سک دات و مدان مدان ءَ زور پر دیان کت۔ وہدے کہ من دیم ءَ وتارا گوں سکان ءَ ڈکینتگ ءَ و چہ کپگ ءَ رکگ ءِ ہاترا ایشی ءَ ترینگ ءَ اتاں، آئی ءَ سکان چہ من پچ گپت و ایشی ءَ را دمبر ءَ وتی جاگہ ءَ کت و من ءَ آنگو تیلانک دات۔ من وترا کپگ ءَ نہ اشت و بوجیگ ءِ ستو ءِ میانجی ءِ راہرو ءَ تتکاں، ہمودا کہ ورگجاہ ءِ کیبن اتاں و کوکار کت، مردماں، ہمراہاں! ادا بیائے، گشاد کنئے، مردکے ءَ منارا چہ دیم سکان جاہ ءَ ڈن تیلانک داتہ۔ آ دمبرتگیں، للڑانیں، زورمندیں مردم چہ دیمی پدانکاں میزان میزان ءَ برزا اتکاں۔ آیا ناہدا من نیاں؟ من جست کت۔ آیاں وتی سر سرینتاں، بلے درستانی چم درآمد ءَ سک اتاں۔ پدا آ ہمائی ءِ چاگرد ءَ نیمگردی ءَ اوشتاتاں و وہدے آئی ءَ پرپرمانیں تواری ءَ درائینت، منا پریشان مکنئے۔ گڑا آ یکجاہ بیتاں۔ منی نیمگا چاران سرش سرینان کتاں و چہ دیمی پدانکاں کنڈا ایر کپتاں۔ اے چہ پیمیں مردماں؟ اے چہ پیمیں مردماں؟ آیا اے روچے روزگارے پکر ہم کناں یا بس بے مول و مراد زمین ءَ گران کشان روان کناں؟ منت واراں۔